نمرحت تقرأين عززتي سراويت مكلخال تقرأي إلى ما كجبرة مدف تتحيزولن نزحلفو سلست أوارح بمستر كسر حازز أنها سلست مئتي دورونات نوتها درا وفريم مولو مدلاون تزازيمو تقداتيمن كم زتودع تقليسو زي قدمي أقار سراويت إيتوبيا نابع تقرأي مختاتو أقدمان وتحادرا وسرحك في السبا تعلمان كسر حازز أنها إزن درونات عبك أربع نسرح دلوقت كم زخنا تقليسو اللهم سلام كم يتصنحو كبرات فتوات تقتتلتي مادف سابوين تايمز عبزقنيات كاب أراد كيلو لحقو زوز حدش حبريتها مقالة سقات فتير يركب لايك كومنت شير سبسكرايب نراقبركم نزيز بس حدنا حدش حبريتها اسكع فتصامك تقتتلو بتحتنا نقدم منجستي إثيوبيا عسبنا مملاس كابز حقنا لوجزي جميرهم مرحت تقرأ أفغون كسلفهم سراويت مكلخال تقرأ دما أفغون سراويت مكلخال إثيوبيا تسلفهم عسبه نخورر زتفلالي صاويت كقرب صنيحيهم زي صاويت زي قدم حزي أنصار فانو أبز قبر زنبرا كوينات أفغوننا تسلفون زبل صاويته صمام إذن زحابة تقرأي تمساسالي صمام إذن هبايا يقدس بتقرانيهم تقرأي كابدي سابان العلي نسمر مريصا بسمدو أنصار إثيوبيا نقالي واتحادرا وفري تدالو كم زلا تدقاق مكسي قربلا صنيحيهم زين أوارح زأكل زلقة كبيد وطن قدم حدث معلتات مالتون إسران شدشتان تقمتي كل التشحن عسر شمانتن عامة مرتن بعقوصة سراغز حيلتات سراوي تقرأي نابع كل العفار بمئتاو أنصار حيلتات سلام تقرأي بزوصلوه واتحادرو سقومتن بعلي نابقينات كم زمرحيهم زنقرلو منجستي إثيوبياون أنصار سراوي تقرأي كبير كيسارا كم زسعب زيتنقرلو نايدرون مدقعتي دحر حيد الساعات قبل على السراوي تقرأي فنيوم بفلاي دما ناب عسران شمونتن تقمتي كل التشحن عسر شمونتن عامة مرتن بعقوصات راقز أبزا وقح فرقريتي كباب الساعة تشعاتم عفار عريدو قبل على الزنبرة السراوي تقرأي بستفنوا نايدرون مدقعتي أب أكلون نواتون حيل السراوي من كل أقل تقرأي قليل زي تبخاله كيسارة أسعبويهم زي بوغن كلتيوم حيلتات زي تقبره واتحادروا من قصقص بوغن ودب حوحة جيجاوي من محدار تقرأين نسمم معنات بريتوريا زيت حسن مدقعة درون كبلو نمنقستي إثيوبيا زخصاصو انتخونو منقستي كل العفار وان تمساسا لمقلاتي بمزرقح لو على نتيجة حسو زعتوا حيل السراوي تقرأي نسمم معنات بريتوريا هادش دشابيل وكبل كاسيسو يوم نبر بريزيدنت جيجاوي من محدار تقرأين مخاريك قدما منستر دكتور أبي أحمد أبقود داي مبرا أفريكا زخونا أي تقيتا جوردام بشم فيدرال منجست يخون بشم ودبو سمرت عبز قداي مجلس ولا قوان تزرقهم قوام فيدرال منجست يخون جن نصر إخوانا أي تقيتا جوردا نسمم معنات بريتوريا بزدحسا ملقوم نفيدرال منجستي نافكينات نمعدب حوحته سراويتو ناف كل العفار أو وافيرو زبل كسي أقربوا يوم فيدرال منجستي أي تقيتا جوردا زرقحو مجلسي أخولي بزبلي مسل عبز قداي حدا نقر كناقر أي تسمعن يقدس بتقرانيم فيدرال منجستي مرحت حوحت خونو عزستي سراويت مكل خال تقرأي عبا سلطاني عنكفاتيهم بمبال نحن سأن حوار نمكوات زقل نايدرون مدلاوات كاكايد كم صنح دما حدا ميسترا حبريتا عبز قنيات قليل يوم برقز قونا قوني إذا حبريتا زي نسلام زعدم حدش حبريتا ون كاب 4 كيلو تسامعيهم بريزيدنت كزيو من محدار تقرأي ليتنال جنرال تادسا وردا أمانكو تقرأين إثيوبيان أنصر لزلو كال أيزور دبنا كوينات نمهدام ناب 4 كيلو كم زمرحون عبزقنيات نزر زلو دبنا كوينات كهد زغل سمم معنات نمفتر عبجاف كم زبزحو እንዳተ ገለጽ ይርከብ ይኹን እምበር መንግስት ኢትዮጵያ ንዝሓለፉ 3 ኣዋርሕ بمستر كسر حلو صنها عبي قداي ون عبز قداي قونا وقونا خوينو لحي حوازيلو مرحت حوحتن لعلوت عززت السراويت مكلا خال تقري فليخا دمقن صال زقلا 300 دروناتن تسارحن نوتخاد راوي وفري ملو مدلاون كنزازبا
ተጠቂሱሎ እዘን ስትራቴጂካዊ ምዃን ዝተነገረለን ድሮናት ንስለላ ኾነ ንዝተወሃበን ወተሃደራዊ ኢላማ ኣብ ምትግባር ኣዝየን ውፅኢታዊ ምዃነን ዝተመስከረለን እዘን ድሮናት ንወተሃደራዊ ወፍሪ ሙሉእ ምድላወን ከም ዘዘምረዩ ዝተገለጸ መንግስቲ ኢትዮጵያ በዘን ኣዝየን ዘመናዊ ዝኾና ድሮናት ንመራሕትን ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ካብ ምቅንጻል ሓሊፉ ድማ ንሎጂስቲካዊ ዓቕሚ ሰራዊት ትግራይ ሓዊሱ ከበርቲ ኣጽዋራት ንምዕናው ከም ዝተለመ ተጠቂሱሎ ናይ ነዳዲ ዲፖታት እውን በዘን ድሮናት ኢላማ ዝተገበረ መሰረታዊ ዓቕሚ ሰራዊት ትግራይ ምዃኑ እውን እቲ ልሒቑ ዝወፀ ሓበሬታ የመላኽት በዘን 300 ድሮናት መንግስቲ ኢትዮጵያ ዝተለሞ እንተሳኺዑ ድማ ኣጋር ሰራዊቱ ናብ ትግራይ ብምውፋር መላእ ትግራይ ናይ ምቁፅጻር ትልሚ ከም ዝሓዘ ተሰሚዑሎም ቅድሚ ዝምዃኑ ግን ፕሬዝደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምስ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዘካይዶ ዘተ ወሳነ ምዃኑ ብዙሓት ይጠቕሱ ብርግጽ እቲ ዝካየድ ዘሎ ዘተ ናብ ውፅኢታውነት ናይ ምስግጋር ዕድሉ ሰፊሕ ከም ዝኾነ ዝጠቕሱ ብርክት ዝበሉ ኣካላት እዚ ምዘይኸውን ግን እተን 300 ድሮናት ተጠቂምካ ትግራይ ንምድኻም ዝዓለመ ወፍሪ ወገን ፌደራል መንግስቲ ክካየድ ከም ዝኽእል ተጠቂሱሎም እዚ ወፍሪ እዚ ምዝካየድ ድማ ኣብ ትግራይ ካልእ ዝኸፈ ቅልውላው ክመጽእ ከም ዝኽእል ብዙሓት ይጠቕሱ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝቕንያት ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ብዝፈንኦ ናይ ድሮን መጥቃዕቲ ድሮናቱ ክንደየናይ ውፅኢታዊ ከም ዝኾነ ንመራሕቲ ትግራይ መልእኽቲ ንምሕላፍ ዝዓለመ ምዃኑ እውን ብዙሓት ይጠቕሱ ብርግጽ መንግስቲ ትግራይ ነቲ ሕዚ ብወገን ኢትዮጵያ ዝተራየ ናይ ድሮን ዓቕምታት ኣብ ግምት ብምእታው ኣድላይ ዝተባሃለ ምድላዋት ክገብር ከም ዝኽእል ብዙሓት ይግምቱ ኣብዚ ከይዲ እዚ ድሮናት ከስዕብኦ ዝኽእል ኪሳራ ንምምካት ዝኽእል እንተስ ባህላዊ እንተስ ዘመናዊ መከላኸሊ ስራሕቲ ክስራሕ ከም ዝኽእል ዝጠቕሱ ብርክት ዝበሉ ኣካላት ሰራዊት ትግራይ ካብ ድሮን ምክልኻል ብተወሳኺ እውን ኣጋር ሰራዊቱ ክንደየናይ ኪሳራ ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ከስዕብ ከም ዝኽእል ዘርአየሉ ወተሃደራዊ ምንቅስቓስ ድማ ብኣንፈት ዓፋር ከም ዘካየደ እውን ዝጠቕሱ ኣካላት ውሕዳት ኣይኮኑን ብሓፈሻ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ትግራይን ዘሎ ወተሃደራዊ ምትፍናን ናብ ኩናት ዘምርሐሉ ዕድል ፀቢብ ዋላ እኳ እንተኾነ ታጸባብ መንገዲ ፈሪሳ ግን ናብ ኩናት ዝመርሕ እንተኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ድሮናቱን መንግስቲ ትግራይ ድማ ኣጋር ሰራዊቱ ተጠቂሙ ኣብ ላልነት ንምርካብ ዝግበር ወተሃደራዊ ውድድር ከም ዝኸውን ግልጽ እንደኾነ ይርከብ ካብዚ ብተወሳኺ መንግስቲ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ዘለዎ ቅዋም እውን መንግስቲ ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ምዝካየድዎ ዘለዎ ድርድር ኣብ ግምት ዘእተወ ክኸውን ከም ዝኽእል ድማ እንዳተጠቐሰ ይርከብ